يا كتني بار سمجھایا دل بھر تم کو او کالی صدقت اليوكي سجنا ہاں اڑاوے سجنا ہاں اس واری نا جائے تے تکی گنیا سجنا اس واری نا جائے تے تکی گنیا
سال جادان بڑا قرآن دا شیر رجی چودری شکیر انڈر صاحب یوکی آفت محمد ساکھ صاحب چودری سارون صاحب یوکی چودری لیاقت صاحب یوکی چودری شفاق صاحب یوکی دولا فیصل صاحب محمد شریف صاحب بینانی جادان میں کوشش کرنا اوال کی دیا کہ رات نا پچھلا پیرو رات نا پچھلا پیارو اے ستا پیا و سارا شہرو چل دی آبا منی ٹھنڈی جی لیرو وے و تون देख रहे हैं हमारा YouTube चैनल कश्मीर प्रोडक्शन अगर अभी तक आपने हमारा YouTube चैनल सब्सक्राइब नहीं किया तो अभी सब्सक्राइब करें और बेल आइकन पर क्लिक करना न भूलिएगा ताकि हमारी वीडियोस आप तक सबसे पहले पहुंच सके कश्मीर प्रोडक्शन آخر تے آواز ہوئی او یار اے کالی رو
حسن جلال افضل من خالی خط لکھنے دے ਸਾਹਿਬ ਜੀ ਨੇ ਚਾਦਲ ਦੇ ਸ਼ੇਰ ਬੜੇ ਪੁਰਾਣੇ ਪੁਰਾਣੇ ਦੱਸਣੇ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ
आवाज कीती आखा के
صبح اور پار سے شام اور پار سے صبح اور پار سے شام اور پار سے بڑا گندا کردار منافقاں دا देखो झूठा प्यार मनाफदा दा पता के खा का माल हराम नहीं भूल रचे खा का माल हराम नहीं भूल रचे भरया कदी नहीं कार मनाफदा दा भरया कदी नहीं कार मनाफदा दा क्या करता बात की आका के ओ रैसी रात का पर्दा मसूद सफदा اصلا نحل کریے نسلا یاد رکھ دے بد نسل یاد راوے ترول جا دے دن جہر یرانے دیا لٹ موجا دن جہر یرانے دیا لٹ موجا بے درد موہ پار امول جا چھڑا کے دے رشتہ نال رقیباں تے جوڑ جاندے آخر تے آواز ہوئی او خود گھر روئے بچیرے سلیم گائے خود گھر روئے ٹوٹے دے سلیم گائے گزر گیا کل کی کرسا سوچ سوچ گزاردا رات اپنی کر کے بخل بخیلی تے چغل خوری ظاہر انج پیا کردا رات اپنی او نشتر سچ بدر کا Thank you.
بھی کسی تو یارو احساس کا سر کو دوں رنگ دیا گنڈ بڑا جا دے آخر تے آواز ہوئی او کس طرح دوسر جادا آفر ساق ساق انہوں کافی کھولی کے دیتا انہوں نے چاہتا پوری کرنی بیسی چاند کی بول کیونکہ آفر کی نالا کلوز کر سا اس لئے آرنا دوسر جادا چاندی آواز کا خوبصورت و دلکش اور دلوں کو چھوتا انداز کشمیر ساؤنڈ کوٹلی ہر قسم کے پروگرام میں ساؤنڈ سسٹم مناسب ریٹ پر لگوائیں اب گھر کے چھوٹے فنکشن ہوں یا عظیم الشان محافل کشمیر ساؤنڈ کوٹلی آپ کی خدمت میں پیش پیش محفل نعت محفل میلاد قوالی جلسہ جلوس سکول فنکشن شیر خانی اور دیگر تقریبات میں بہترین سروسز کے ساتھ کشمیر ساؤنڈ کوٹلی خواتین کے پروگرام میں انڈور ساؤنڈ سسٹم مناسب ریٹ پر لگوائیں کشمیر ساؤنڈ کوٹلی کالج روڈ رولی گلی کوٹلی آزاد کشمیر پروپرائٹر محمد جنید اقبال بارڈ کانٹیکٹ نمبر 03009848607